دنیا ءِ دیمروی کتگیں ملک وتی انفراسٹرکچر ءِ ڈیولپمنٹ ءَ گوں جوانیں رہبند ءَ دیمروی دینت، بلے پاکستان ءِ درستیں چیز ایشی ءِ برعکس آں۔ کراچی وڑیں مزنیں شہر گوستگیں 3 ماہ ءِ نیام ءَ پچیں مین ہول ءُ خرابیں ڈرینیج ءِ سبب ءَ ویلانی تہا گیشی اتکگ۔ کراچی ءِ شاہراہ فیصل ءِ سرا سندھ کلچر ڈے ءِ موہ ءَ جلاؤ گھیراؤ ہنگامہ آرائی ءِ کیس ءَ آمید گس ءَ ملزمان جسمانی ریمانڈ دیگ ءِ استدعا رد کتگ۔ آمید گس ءِ جج ءَ تفتیشی حکام ءِ سرا برانز گپتگ ءُ گوشتگ، اے 144 ءِ ہلاف ورزی انت، ناشرکاری نہ انت۔ شکارپور تھانہ اسٹول گنج ءِ حد ءُ بند ءَ واقع اناج منڈی ءَ ڈنگی ءِ مزنیں ویل پیش اتکگ۔ ڈنگاں یک تاجر ءَ چہ 26 لکھ زر نقدی پچ گپتگ ءُ تتکگ۔ واردات ءَ پد اناج منڈی ءِ تاجرانی مزنیں کچے اسٹول گنج تھانہ ءَ سر بوتگاں ءُ پولیس کارکردگی ءِ سرا برانزشانی درشان کتگ۔ ایبٹ آباد ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ چہ مبینہ آوار جتگیں ڈاکٹر وردہ ءِ لاش لڑی بنوٹہ ءِ جاہ ءَ چہ رستہ۔ پولیس ءِ ردا ڈی ایچ کیو اسپتال ءَ تعینات ڈاکٹر وردہ 4 دسمبر ءَ وتی دوست ءِ ہمراہ آئی ءِ گاڑی ءَ اسپتال ءَ چہ شتگ۔ ڈاکٹر وردہ ءَ 67 تولہ سور وتی دوست ءِ کرا امانت ایر کتہ بیتگ۔ ڈاکٹر وردہ ءِ لاش پوسٹ مارٹم ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ اوستہ محمد ءِ معذوران اتحاد ضلع اوستہ محمد ءِ صدر ڈاکٹر سلطان لاشاری ءِ قیادت ءَ میلاد چوک ءِ سرا معذور مردماں وتی لوٹانی حق ءَ زہرشانی درشان کتہ۔ زہرشانی کنوکاں گوشتہ، ما معذوریں مردمیں، ہمے وجہ ءَ چہ مئے لوگاں فاقہ کشی، بلے حکومت ءِ نیمگ ءَ چہ آیوکیں فنڈاں معذوراں نہ رساں۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکہ ءَ پاکستانی نژاد ڈاکٹرانی ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈاکٹر ءَ مزن وزیر ءِ سروکی ءَ پاکستان جان سلامتی ءِ پڑ ءَ دیمروی دیگ ءَ مزن وزیر ءِ کرد ساڑتگ ءُ پاکستان ءَ سرمایہ کاری واہش پدر کتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ اقتصادی امور ڈویژن پاکستان ءِ شعبہ طب ءَ امریکہ ءِ جاہمنندیں پاکستانی ڈاکٹرانی نیمگ ءَ سرمایہ کاری بابت ءَ جیڑہانی سدباب کنگ ءِ کڈنی داتگ۔ پاکستان ءِ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتہ، پاکستان ءُ چین ءِ سفارتی سیادیاں 75 سال سرجم بیگ ءِ درگت ءَ جوانیں مراگش برجم دارگ بیت۔ اسحاق ڈار ءِ سروکی ءَ پاکستان ءُ چین ءِ سیادیانی بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ ملکانی نیام ءَ سیادیانی سرا چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ میں لیاری کو اتنا جو ہے نیگیٹیولی پروموٹ کیا جا رہا ہے فلموں میں یا وہاں کنٹینٹ بنایا جا رہا ہے، کیا یہ پیپلز پارٹی کا گڑھ ہے اسی وجہ سے؟ نہیں، نہیں، بڑا غلط۔ یہ خیر، آپ کا سوال ہے، میں بتا دیتی ہوں، یہ غلط پروپیگنڈا ہے لیاری کے خلاف اور لیاری کے لوگوں کے خلاف۔ ایسی کوئی چیز نہیں ہے۔ Everything is finished. In fact Lyari میں اب بچے پڑھ رہے ہیں، وہاں لوگ میچز ہو رہی ہیں، ہاکی میچ، فٹ بال میچ، اور وہاں کیا کہتے ہیں، لوگ بچیاں کر رہی ہیں، گیمز کھیل رہی ہیں۔ لیاری کا ماحول اب چینج ہو گیا ہے، وہ ماحول نہیں ہے۔ لیاری ءِ سرا منفی فلم جوڑ کنگ ءِ معاملہ ءِ سرا پیپلز پارٹی ءِ راہشون فریال تالپور ءَ وش نیوز ءِ رپورٹر ءِ جست ءِ پسو ءَ گوشتگ کہ لیاری ءُ لیاری ءِ مہلوک ءِ ہلاپ منفی پروپیگنڈا کنگ بیگ ءَ انت۔ لیاری نوں بدل بوتگ، ادا ہچ وڑیں گنڈا عنصر ءَ سر چست کنگ ءِ اجازت دیگ نہ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ لیاری ءَ نوں چک وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ توجہ دیگ ءَ انت ءُ لیاری ءَ امن ءُ امان ءِ جاور ہال نوں گہتر انت۔ راولپنڈی جی ایچ کیو ءَ پاکستان ءِ اولی چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءِ اعزاز ءَ پروقار مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سئے سلاہبندیں افواج ءِ دستہ ءَ آئی ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ اے تاریخ ءِ اولی برے کہ چیف آف آرمی اسٹاف ءُ چیف آف ڈیفنس فورسز ءَ سئے افواج ءِ مشترکہ دستہ ءِ نیام ءَ سلامی دیگ بوتگ۔ کوئٹہ ءَ 16 Days of Activism to End Digital Violence Against Women and Girls ءِ درگت ءَ ہاسیں مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ورکنگ وومن ءُ ہوم بیس زالبولاں جتائیں اسٹال جنان ءَ وتی ہنرمندی ءُ کاروباری مصنوعات ءِ نمائش کتگ۔ بنجاہی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوشتگ، چین ءُ پاکستان ءِ دوستانہ تعلق مئے اثاثہ اِنت۔ اسلام آباد ءَ سیلاب متاثرین ءِ کمک ءِ واستہ برجم داشتگیں تقریب ءَ تران کنان ءَ بنجاہی وزیر ءَ گوشتگ، چین پاکستان ءِ دومی لوگ اِنت ءُ پاکستان چین ءِ۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءَ وہدے کہ مشکل جاورحال ءِ دیمپانی کتگ، چین ءَ آئی ءِ کمک کتگ۔ کراچی ءِ لیاری ءِ دمگ کھڈا مارکیٹ ءَ گوستگیں یک ہفتگ ءَ لین ءِ یکشل ءَ بندش ءَ شہریانی زند جیڑہانی آماچ کتگ۔ لین ءِ فراہمی معطل بوگ ءِ سبب ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ بلوچستان ءِ روکپتی ءُ زرباری دمگ ڈکال ءِ سبب ءَ باز اثرمند اِنت۔ دمگ ءَ گوستگیں یک سال ءَ ہور نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی ودی بیتگ۔ محکمہ موسمیات ءِ نوکیں رپورٹ ءِ ردا تیاب دپی ءُ پٹی دمگ ءَ یکشل ءَ ڈکال ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ جیونی، دالبندین، نوکنڈی، پنجگور ءُ ایدگہ دمگ اثرمند اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، موسمیاتی بدلی ءَ چہ ناشرکاری مستریں جیڑہ اِنت۔ موسمیاتی بدلی بلوچستان ءِ درستاں گیش اثرمند اِنت۔ موسمیاتی بدلی ءِ بابت ءَ پالیسی جوڑ کنگ بندات کتگ۔ ما کلائمیٹ فنڈ ہم جوڑ کتگ۔ مراگش ءَ تران کنان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبہ ءِ یک نیمگ ءَ ڈکال اِنت ءُ دومی نیمگ ءَ ناشرکاری ءِ جیڑہ اِنت۔ اسلام آباد، مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ پاور سیکٹر ءِ اصلاحات ءِ حوالہ ءَ چہ دیوان، گوادر ءُ گلگت بلتستان ءَ لین ءِ بازیں منصوبہانی منظوری داتگ۔ دیوان ءَ گوادر پورٹ سٹی ءَ بلا تعطل لین ءِ فراہمی ءِ واستہ جامع منصوبہ ءِ سرا عمل درآمد ءِ منظوری دیان ءَ مزن وزیر ءَ کڈنی داتگ۔ شکارپور ءِ نزیک کوھنیں جیڑہ ءِ سرا ملزمان ءِ تیرگواری ءَ چہ رہگیری چک بیران، سئے مردم ٹپی۔ تیرگواری ویل ٹاؤن مدیجی ءَ پیش اتکگ۔ ویل ءَ دمگی مردم ءِ کمک ءَ چہ پولیس ءَ لاش ءُ ٹپی سول ہسپتال مدیجی ءَ سر کتگ اَنت۔ کراچی ءِ ناگن چورنگی نزیک ءَ ناگن پل ءِ چیر ءَ ڈمپر ءِ ڈک دیگ ءَ موٹر سائیکل سوار بیران، یک مردمے ٹپی۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ہندوستان ءِ رویہ مؤثر دمگی کمک ءِ واستہ مزنیں اڑاند اِنت۔ وت مہ وتی شرپ ءُ کمک ءَ دمگ گیش پرامن ءُ وشحال بیت۔ سارک چارٹر ڈے ءِ 40می سال ءِ درگت ءَ وتی کلوہ ءَ صدر مملکت ءَ گوشتگ، ایشیائی ملکانی مہلوک ءَ مراد بات دیاں کہ اسلام آباد ءَ چارمی ءُ سارک ءِ 12می دیوان ءِ میزبانی کتگ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ گوشگ اِنت، پی ٹی I سیاسی خدمت ءَ چہ درستی آگاہ اَنت۔ آئی ءَ گوشت، مہلوک ءَ چہ پشاور ءَ پی ٹی I جلسہ، پی ٹی I hall دیستگ۔ پشاور جلسہ ءَ ہچ ترقیاتی منصوبہ ءِ درگت ءَ گپ نہ بیتگ۔ پشاور جلسہ ءَ ایوک ءَ تنقید کنگ بیتگ۔ سبی ءِ دمگ ہرنائی پھاٹک ءِ نزیک زوردار تراکے بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ویل ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ گیرہ ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ نور علی جکرانی ءَ گوں ہمراہ ہوار سلاہ چگل دئیگ ءُ مین اسٹریم ءَ ہوار بوگ ءَ وش اتک کتگ ءُ گوشتگ کہ سلاہ دور دئیوکی ایمنی ءِ سفر ءَ بندات کتگ، اے گپ ءِ ثبوت اِنت کہ ریاست ءَ گپ ءُ تران ءِ راہ ءَ در بند نہ کتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ جسٹس محمد کامران ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ مقرر کنگ ءِ منظوری داتگ۔ نوٹیفکیشن ءِ ردا صدر پاکستان ءَ ایشی ءِ منظوری داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءِ نیمگ ءَ چہ جسٹس میاں گل حسن ءُ اورنگزیب ءِ بطور جج سپریم کورٹ تقرری منظور ہم داتگ۔ خیبر پختونخوا ءَ سیکورٹی فورسز ءِ دو کاروائیانی تہا بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ نو ناشرکار جنگ بوتگ۔ انٹر سروس پبلک ریلیشن، ISPR ءِ ردا سیکورٹی فورسز ءَ ضلع ڈانک ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ ڈانک ءَ دوئیں نیمگ ءَ تیرگواری ءَ چہ ہفت خوارج جنگ بوتگ۔ ISPR ءِ ردا سیکورٹی فورسز ءَ خوارج ءِ بنجل نشانگ جوڑ کتگ۔ جیکب آباد ءَ تھانہ سول لائن ءِ سیمسر ءَ شکارپور ناکہ ءِ نزیک ءَ آروسی مراگش ءِ نیام ءَ تیرگواری، مزمل ابڑو نامیں ورناہے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی ئیں ورنا گوں نگیگیں جاور ءَ لاڑکانہ ءَ برگ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ PTI ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ISPR press conference ءَ دلپروش بوتگ۔ بانی PTI ءُ بشرا بی بی جیل ءَ انت، اگاں آہاں گوں گند ءُ نند ءِ اجازت دئیگ بہ بیت، جاور گہتری ءِ نیمگ ءَ شت کناں۔ اگاں ریاستی ادارہ ءُ سیاسی مردم یک دومی ءَ ذہنی مریض بگوشاں یا خطرہ سرپد بہ بنت، گڑا باز افسوسناکیں گپے۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ فوج ءِ سرا ما ہم تنقید کتگ، بلے ہچبر ریڈ لائن کراس نہ کتگ۔ سوشل میڈیا ءِ سرا درست PTI ءِ مرضی ءَ بوگا ہاں۔ PTI ءِ مردم طالبان ءَ بھتہ دیاں۔ بانی PTI ءِ گوہر ءَ گوں انڈین میڈیا ءَ گوں گپ ءُ تران کتگ۔ میجر شبیر شریف نشانگ حیدر 54می یوم شہادت مرچی برجم دارگ بوتگ۔ تیوگیں راج میجر شبیر شریف شہید سلام عقیدت پیش کنگا ایں۔ میجر شبیر شریف ءَ 28 اپریل 1943 ءَ ضلع گجرات ءِ کوچگ ءَ ودی بوتگ۔ اپریل 1964 ءَ پاک فوج ءِ کمیشن زرتگ۔ وتی سروس ءِ نیام ءَ آئی ءَ شریں کار پیش داشتگ۔ جسٹس کامران ملا خیل ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوکیں چیف جسٹس ءِ اگدہ ءِ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ IG Balochistan پولیس، سینئر وکیل ءُ اے دگہ واکداراں بہر زرتگ۔ سپریم کونسل بلوچستان ءَ سرکار ءِ ناکامی، کرپشن، غیر سنجیدہ پالیسی ءِ ہلاپ 9 دسمبر ءَ صبح 11 بجہ کوئٹہ ریڈ زون ءَ نندانک جنگ ءِ جار جتگ۔ کونسل ءِ گوشگ اِنت کہ زہرشانی سرکاری ناانصافی ءِ ہلاپ گڈی گامگیج بیت۔ جیکب آباد ءِ تھانہ بکا محمد ءِ سیمسراں سہراب جکھرانی میتگ ءَ سیاہکاری ءِ بہتام ملزم امیر جان جکھرانی ءَ تیرگواری کنان ءَ عبدالرحیم کشتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بیتگ۔ ٹھٹہ ءِ دمگ پرپھٹو ءَ دیوال ءِ کپگ ءِ سبب ءَ دو مردم بیران، یک چکے ٹپی۔ بیران بوتگیں دوئیں مردم برات اَنت۔ آیانی تہا یک 10 سالے اشرف ءُ 7 سالے محمد ابرو ہوار اِنت۔ 5 سالی نورین ہم ٹپی بوتگ۔ جعفر آباد ءَ سندھی دود ربیدگی روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مراگش ءَ چہ تران کنان ءَ ساڑی مہمان ءَ گوشتگ، بلوچستان ءِ سرڈگار یک براہداریں گلدستے اِنت۔ درستیں راج گوں شان ءُ شرپ ءَ ادا نشتگ اَنت۔ سندھی دود ربیدگی روچ، محبت، سلامتی، مہمان نوازی ءُ رنگانی دود ربیدگی۔ اجرک ءُ کلاہ ایوک ءَ پوشاک نہ اَنت، بلکہ کرن ءَ چہ کوہنیں روایت ءِ پجار ءُ علامت اَنت۔ جیکب آباد ءَ ہم سندھی دود ربیدگ ءِ روچ جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ جتائیں دمگاں روانک کشگ ءُ دود ربیدگ ءِ مراگش آڑ دیگ بوتگ۔ تیوگیں سندھ ءِ وڑا کراچی ءَ سندھی دود ربیدگ ءِ روچ برجم دارگ بوتگ۔ کراچی پریس کلب ءَ برجم داشتگیں مراگش ءَ لاکھانی کچ ءَ شہری شریک بیتگ اَنت۔ پروگرام ءَ فنکاراں سندھی سوت جتگ، جبکہ سیکیورٹی ءِ ہم ترندیں گامگیج زورگ بوتگ۔ جمہوریہ انڈونیشیا ءِ صدر اعلیٰ سطح ءِ ڈل ءِ ہمراہی ءَ مروچی پاکستانی سرکاری تر ءُ تاب کاں۔ اے سال پاکستان ءُ انڈونیشیا ءِ نیام ءَ سفارتی تعلقات ءِ قیام 75می بتنی روچ منائینگ بیت۔ انڈونیشیا ءِ صدر اولی رند اسلام آباد ءَ کئے۔ بنشون ءِ ردا صدر وتی دو روچے قیام ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوں ڈلانی سطح ءَ مذاکرات کنت۔